اشرف حكيمي، عرض مبابي كدا، يعني المعانده. معليش، عنده ولا تحسد. اسمع، هذوك جاهم زيدان فهمتي. ونزيد لك حاجة اخيره، نعطيك حاجه، تبع مليح الاعلام العالمي، تشوف باللي زيدان خطف الاضواء، خطف. الاضواء على الكان. على الكان. خطف الاضواء على حفل الافتتاح وخطف الاضواء على موتسيبي. موتسيبي ما كانش جاي يتفرج l'Algérie السودان. بعدين نزيد لك معلومة انه موتسيبي تنقل شخصيا رفقه المرافقين تاعو الى مقصورة الخاصة ب la loge، يعني الخاصة تاع زيدين زيدان. خدا معه صور تذكاريه. زيدين زيدان خطف الاضواء على الكان، وهو دليل على شفت الكاميرامان المخرج، المخرج واش كيش عدد المرات اللي شفنا زيدان اكثر من. وحتى هو ايضا صفات التواضع وليد، اعتراف ضمني يعني وداخلي لزيدان باصوله الجزائريه. نعم، bien sûr، هذه حاجة واضحة وحاجه واضحة للعيان، والناس والعالم كامل يعرفها بلي انه زين الدين زيدان لاعب اصله جزائري. وزيدان والف يجي هنا كي كان يلعب، انا تلاقيت معاه كي كان لاعب، كان في الريال وكذا، تلاقيت معاه في مستشفى مصطفى باشا، لانه زيدان ما تنساوش يدير مساهمة، يجي يدير اعمال خيرية في الجزائر. في الخفاء. في الخفاء، bien sûr. تلاقيت به؟ تلاقيت به في مستشفى مصطفى باشا، جا زار. خديت مع صوره وليد. جا تاع مرضى السرطان. خديت مع صوره وليد. لم تتح لي اخذ الصورة لانه كان في السياره، كانت. انت كنت في السيارة ولا هو؟ هو كان في السياره، سيارة سوداء، فهمتني، طلعوه كذا. شوف، نتمنى نتصور معاه، اي واحد يشوف هادو les stars، هادو لاعبين اساطير، هادو النجوم، يتصوروا معاه، يعني تخطف اللحظة تاعك، راك فاهمني. باش كنا نهضروا على الجمهور، قلنا الجمهور لا يلام ايضا كي يشوف لاعب. يعطيك الصحة. لكن حنا على كل حال، حنا كاعلاميين ولا والفنا نشوفوا اللاعبين كذا. تعودنا. لكن كي تشوف لا لا، كي تشوف كي تشوف زيدان ولا ميسي. ماشي كل يوم تشوفوا قدامك. شكرا شكرا وليد على كل ما قدمته لنا. شفنا اللاعبين في المباراة، يعني في صلاة الجمعة، يعني اللي سبقت مباراة الإمارات، شفنا الخروج تاعهم، ويعني وكانت مجموعة كبيرة من الأنصار، يعني المصلين. نسموهم مصلين قبل ما نسموهم أنصار، يعني هما مصلين ومشجعين أيضا. التقطوا صور وسيلفيات مع اللاعبين قبل مباراة حاسمة أمام المنتخب الإماراتي. ما نقدرش نقول لك ولا نأكد لك أنها أثرت على اللاعبين، لكن ربما شوشت نوعا ما على التركيز تاعهم، فهمتني، لانه المناصر راهو معذور يجي يشوف لاعب كيما ابراهيم.